کم ایپس مون لانچ کو نو دا د عوام او ته هر قسمه سہولت پرووائډ کول د لپاره مونږ دا ایپس نن لانچ کو او په دې کې خفیہ اطلاع هر قسمه سیکرټ اطلاع چې وي دا گی انڈرا ہر یو انڈرائڈ فون نا تا جی کم دے نو ایپس کلک کو لے شے او دا جی کر کلک کے او دا کی نو پدی کی لکا سیکرٹ انفارمیشن تا جی کر کلک کے نو تا ہر قسم سیکرٹ انفارمیشن آغا ڈی پی او سے یا ما تا تا سو آغا اطلاع را کو لے شے آغا ہر سا چی کم دی تا سو آئیڈینٹی ہر یو سے چی کم بھی آغا بس سیکرٹ بھی بلا ججک ہر قسم انفارمیشن چی بھی آغا چی بھی آغا تاسمون سرا آغا پدی بانے شیئر کو لے شی بل دا سے سا انسیڈنٹ ہو شی آغا انسیڈنٹ چی کم بھی آغا لکا دا سی بھی اکثر چی دا چا موبائل نہ ملاوی گی موبائل دے کنسرنڈ افسر آفی یا لکا تاسر نمبر نوی دا آغا افسر نو تا ہر قسم رپورٹ دی بانے دیگی انسیڈنٹ رپورٹ کولے شے او کلج دا ایپس تکلیف کے او گے بانے تا آگا انسیڈنٹ رپورٹ کے نو آگا بدل تنا فوراً آگا پولیس سٹیشن تا آگا زیتا بوئی چی دیکھا استزان اور سوئی دیتا او دا ڈائریکٹری جی کم دا نو دا لکا دا پولیس کم یو نمبر چی تاسو پکار بھی او دگوی نو کلا چی دا کلک کے او دگوی نو کم تے نمبر چی تاسو پکار بھی ٹولا ڈائریکٹری دی کی فیٹ کڑی دا نو آغا نمبر تاسو تا ملاوی دا لیشی دین علاوہ تاسو کم قسم تا سجیشن پولیس تا ورکول غواڑی تجاویز ورکول غواڑی آر آغا مفید تجاویز چی بھی پازیٹیو نو مونگا لکا تاسو ویلکم کو پاگے بانے ہر یو کس چکم بھی پبلک اغم ہوتا ہر قسمہ مفید تجاویز پدے باندے را کو لیشی دے چکم سجیشن ایپس تے اغا کلک کی او دے کی نو اغا خپل تجاویز برکی لکھ لیشی نو انشاءاللہ داغی چے ہر سا تجاویز ہوئی دے بھی پاگے بانے با مونگا غور کو و پاگے بانے با عمل کو دین علاوہ ون فائیو دے ون فائیو کلک کو لو سرا اغی تا ہر قسمہ مدد ضرورت چی بھی ایکسیڈنٹ دوشی رابری ڈکیٹی اسدا سے ہر قسمہ ہیلپ ضرورت چی بھی جے کل داتا سو کال کئی او دا کئی نو فوری طور بانے با کنسرن پولیس چی کم دینو آغا انفارم کی بھی آغا بتا ستا فوری طور بانے آغا زیت ازان رسی دگا شانتی تاسو یو تانی تزئی او زیت تا نہیں معلوم چی را دا تانا کم زی کے دا نو کل دا نیرسٹ پولیس سٹیشن دا دی ایپس چکم دگوی نو گوگل پا ذریعہ بانے نقشی پا ذریعہ بانے وہ آغا تاسو گائیڈ کئی او دا ایپ چکم دے دی پا ذریعہ بانے آسانی سر تاسو آغا پولیس سٹیشن ترس دلے شئی دا شانی دا ڈرائیونگ لیسنس ایپس چی دے چے آغا کل تاسو دا کی کم فارمون جی تاسو دا کڑی وی جمع کڑی وی ٹیسٹ مور کڑے وی نو کر چے آغا تیار شی او دا گشی تیار شوی وی نو آغا با پدی کی پیٹ شوی وی تاسو پا خپلا بانے پتہ لگی نو دا بار بار دا دفتر و چکر و لگو دا دی ضرورت نیشتا تاسو پا خپلا بانے پتہ لگی زمان ڈرائیونگ لیسنس تیار دے اور آبشی اخپل ڈرائیونگ لیسنس با کلیک کی